تو ما یک مزنیں تعدادی ءَ مئے آ ٹائم ءَ کہ ما اسکول ءَ وانگ ءَ بیتگیں، من بیتگاں، رحیم مہر بیتا، نواز صاحب بیتا، نواز درویش اور دگہ بازیں سنگت بیتگاں۔ ما سک باز سنگت بیتگیں، گڑا ما ہمے فیصلہ کتگا کہ ما یک تنظیمے وت جوڑ کنیں اور شاعری ءِ چونکہ مارا شوق بیتا۔ تنظیم ءَ چہ رند گڑا اے واجہ کارانی کرا۔ اگاں مردم تئی پیمیں نے اتکا نا، گڑا پانکی بھی نے بیتا۔ مثلا مئے روڈ سرا نی سبزی والے۔ گڑا ہمودا نندگ انت، گڑا من گوشتا، ابا مردماں بیا۔ شے ما انچو شے انچو مردم بلے ہمو ہم نشتگا۔ چیزے بنائے۔ ساحر ءِ دیما یک رجسٹر ایریں، رجسٹر سرا یک کیش میمو انجمن ایریں، آئی سرا چندہ بوک ایریں، آئی کشا پدا یک اسکیلے ایریں، اسکیلے بالکل کشا کہ استیں یک پینے چو صاف صاف چو بالکل دیما سیٹ کتا ایر کتا۔ کوئٹہ شو نا۔ اکبر منی کرا انگا ایرے۔ موت کرا ایر کتا۔ کوئٹہ تے شو تو وت من پہ دل اچھا، آئی تو پدا نقشے یک عادتی بیتا، 2، 4 منٹ، 5 منٹ چہ گیشتر نشت نہ بیتا یک جاگہے۔ ادا نشتہ کم ہبر کتی، پشت دگہ نہیں۔ آئی طبیعت تہا یک انچیں اضطرابے، بے تاہیری، بے تاہیری ما کستے انچیں۔ اے ٹائما لوگا اشی درو پل کہ بیتگاں، پیسرا اتکا پل چارتگاں تی یک یکا، کسا نقصان نہ آتگاں، کسی نہ سستگاں، کسی چے نہ کتگاں۔ درچک چارتگنتے، بر چارتگنتے، درو اوکے کتگنتے، گڑا نشتہ، گڑا چک چارتگنتے، اے کجیں، آ کجیں۔ اے کہ درو شنگ کتنتے، اشتی شریں لالا، گڑا من روگا آں۔ انچو پاد ات روگا لگے۔ روگا لگے، ساحر نی چارگا انت پشتا چہ داں کہ ہما گیٹ تک رسے۔ گوشے، گنی؟ چے لالا؟ گو بیا۔ آدم۔ اشاں ترا توار کش بیا مارا چشکاں۔ سارے جملہ باز۔ چارگ نہ بیت، تاوان کجام انت و چی سیت۔ چارگ نہ بیت، تاوان کجام انت و چی سیت۔ ساحر دلی دوستانی حساب انت دگہ ڈولیں۔ مرچاں گلیں مہگونگے داب انت دگہ ڈولیں۔ دردوار دلے رنج و اے ٹائما کہ ما شاعری ءَ بندات کنیں، لکھگا و کمو باز زانگا، گڑا ساحر ءِ گونا کہ مئے نزدیکی بی، گڑا ساحر ہرچ دیوان ءَ مارا وتی گونا بارت گوں اور ما ساحر ءِ سبب ءَ تو بگو کہ دیما اتکیں، پرچا کہ آئی ءِ دل بڈی مارا گون بیتا۔ و ہرچ مشاعرے ءَ کہ ما شتیں، ساحر صاحب گون بیتا، یک عجبیں یک مطلب کانفیڈنس لیولے مئے ہپ بیتا کہ ساحر صاحب گون انت گونا، ما ساحر ءِ ہمراہ ایں۔ ما بلے ہچ نہ بیتیں، لیکن ساحر یک انچیں مزنیں شخصیتے بیتا کہ آئی ءَ مارا حوصلہ داتا، آئی ءَ مئے ہما کانفیڈنس لیول کہ استے ہپ کتا۔ ودینتا، ودینتا۔ اچھا، ادا گڑا انجمن ءِ تہا برے برے مطلب چونکہ انچو مطلب مشاعرہ نہ بوتگا، انفارمل وہدا مطلب آئی ءَ چو شعر اشکنائینتا یا شعر گوشتا، گپ گپ ءِ میانا وتی شعر گوشتگ انت چو؟ اناں، ساحر ءَ ہچبر گپ ءِ میانا وتی شعر نہ گوشتگاں۔ وتی شعر نہ، البتہ انجمن ءَ عموماً آئی ءَ مختلفیں ٹائم ءَ مختلفیں کتاب، مختلفیں شاعرانی کتاب گون انت ونتگ انت۔ مطلب محسن نقوی آئی ءَ ونتا، آئی ءَ احمد فراز ونتا، آئی ءَ علامہ اقبال ءِ گون بیتا کتاب ونتگے۔ دگہ انچیں بازیں شاعرانی کتاب بیتگاں کہ آئی ءَ اکثر و بیشتر گون بیتگاں، ونتگ انت۔ و ہما شعر ءَ کہ سک باز انسپائر کتا، گڑا آئی ءَ وتی یک اظہارے بیتا ساحر ءِ۔ چارتگے و حیران بیتا، سوچتگے، پدا اگہ من نشتگاں یا تئی وڑیں دگہ سنگتے نشتگ بیتا، گڑا آئی گونا اظہار کتگے کہ چونیں شعرے، گڑا ہما شعر کہ استیں گوشتگے پدا۔ صحیح۔ شعرے ءَ چہ کہ انسپائر بیتا، آئی ءَ وتی کہ استیں اظہار یک رنگے بیتا۔ گڑا یک رندے عموماً انچو بیتا کہ ما انجمن نشتگیں کہ بلوچی ماہتاک کہ استیں، ہرچ ماہ ءَ چونکہ ساحر سرا اتکگاں، درستیں تاک اتک، لبزانک اتکا و اے دگہ، گڑا بلوچی ہوں اتکا۔ گڑا بلوچی کہ اتکا، گڑا ساحر ءَ پیسرا کہ استے بلوچی ہما اولی تاکا چہ شروع کتا وان۔ انچو نا اولی تاکا یا ہما گڈی تاکا، اودا منیر مومن ءِ شعر ءَ۔ آئی ءِ مقطع منارا چو یاد ہے کہ اے منیر تہنا سفر نہ کن دل ءِ میتگا، گوں وت ناچ داریت زمانگا، تو و سرپدے۔ تو و سرپدے نہ بیت ایوکا، اے منیر تہنا سفر نہ کن دل ءِ میتگا۔ اچھا، ہاں۔ گوں وت ناچ داریت زمانگا، غم ءِ درستیں سازاں، غم ءِ درستیں سروزاں ساز کن، تو و سرپدے۔ ہمے ٹائپ ءِ شعرے، شعرے سر منی یاد نہیں۔ ساحر ءَ اے کہ ونت، ساحر بالکل مطلب حیرانگی ءِ کیفیت ءِ تہا شت۔ مثلاً کمال۔ مردم شا شعر لکھگ نہ بی، شعر، شعر۔ گڑا ایشی چہ انچو انسپائر بیت کہ دومی روچ ءَ ہمائی ءِ رندگیری ءَ شعرے لکھتے۔ گوشی کہ ساحر ءِ ہوں شعر، بلکہ مطلب من یاد مہ بی، بلے چونیں کار و کردے زمانگے کہ ہوار انت شری و گندگی پہ عجب گمے۔ واہ، واہ۔ کئے مسیتاں کاریت منافقاں، مئے سرپانی پیش امام کنت و سرپدے۔ آہا، واہ۔ گڑا ساحر ءَ اے غزل پجیت، گڑا اتکگ ءَ منارا پدا گوشتی کہ منیر ءِ رندگیری ءَ ما اے شعر نبشتہ۔ شعر نبشتہ کتا۔ تو آ ہمے وڑا انسپائر بیت۔ وہدے کہ آ متاثر بیتا چیزے چہ وڑا یہ بھرپور اظہار کتگی۔ آئی اے بچہ اے ہوں ایمانداری اگہ چیا چہ کہتے ہیں زمرے کہ مطلب اسحاق ءِ اگر میں یک شعری ءَ چہ یا یہ عملی ءَ چہ یا یہ گپی ءَ چہ اگر متاثر ہاں تو باز جاگہ بلکہ ما میار بکناں کہ یار ما اسحاق ءَ را کہ برز کناں گڑا ما جال باں۔ اے یک عجیبیں یک مینٹلٹی ہے، تر باز جاگہ گندگ کئے، معاف بکن۔ بلے ساحر کرا اے نہ بیتا۔ ساحر، چہ منیر و ساحر چہ باز جونیئر ہے نا۔ بلے آئی اے چیز بے میار نکتہ شی کمال ہے شاعر منیر مومن۔ گڑا آئی منیر اے شعر سرا۔ تو انچو مبارک قاضی صاحب ہے۔ قاضی ہے، گل محمد وفا ہے، عطا شاد ہے۔ پدا فقیر بے ساری ہے، پدا کپتا۔ پدا بے ساری سرا باقاعدہ نوشتہ کتا۔ عطا ہے وہ ہما شعر کہ بریچ قدہاں ہوار بکن، اے ساحر ءَ لکھتگا کہ دلا بہ منین۔ ہاں، دلا بہ منین۔ آئی ءَ لکھت کہ دلا نہ منیت نا۔ جہانی آ دات سکین پادا برو گہیں واجہ سلام۔ دلا نہ منیت۔ گڑا ساحر ءَ ایشی ءَ ہما چپ لکھتگا کہ دلا بہ منین۔ برے چاکاں ہوار بکن، اے ملار و کیفان۔ قدہانا دلا بہ منین۔ تو ہمے وڑا کسے ساحر، مبارک قاضی ہما شعر کہ آئی توکا گوشی کہ انچو تو ستکگے، انچو من ستکگا۔ ایشی ءَ چہ سک باز متاثر بیتگا ساحر۔ اے شعر ہمے وڑا چپتگا، بلوچی ءَ آ اودا نشتگے تے ما اتکگا، تاک کے دستا کپتے، گڑا درستاں پیسرا یہ قاضی ءِ شعر دیما کپت۔ سک باز متاثر بیت، باز تعریف کتے۔ گڑا آئی ءِ رندگیری ءَ یا ہمائی اسٹائل ءَ چون تو زندگ ئے، چون من زندگ آں۔ ساحر اے پدا اے وڑا لکھت۔ بہرحال انسپائر ہمودا چہ ساحر بیتگا۔ تو ساحر منی پت، مئے لوگا سم دے کس نیتکا، منی مات مرگا چہ رند نی من بیتگا نا۔ نو ابا اے پیم نہیں، اے پیم نہیں، اے پیم، اے پیم گڑا مردم ہمسائیگی، ہمبراہی، مردم گری، گڑا من پیدا کوتا بیتا۔ مردمانی کرا گڑا نشت پادا ہے خبر۔ گڑا ساحر چنا طبیعت انچیں مردمے بیتا سر کہ آئی ءَ زیادہ سنگت ساتھی نہ داشتا۔ آئی ءَ میتگے مردمانی گونا زیادہ میل جول نہ کتا۔ یک رندے واقعہ من ترا بگوشاں، گڑا آ ایشیں کہ اگاں من صحیح آں، جمیلہ تصدیق بکنتے، اگاں غلط آں، چی بکنتے۔ یک رندے آئی ءَ وتی گوارزت پجا نیاورتا۔ عبدالواحد آئی نام۔ تو آئی کشا نشتہ بیتا، یا جست آدی ہم بش نشتہ بیتا۔ واحد۔ منی مات مرتا۔ واحد ہم دا آپ تا مردم کتا پیسا سہ سہ روچے نشتگا انجمنا۔ آدی ہم بش کر اشارے کتا۔ یہ بچکو کئے نا؟ ایسے بس کر، بس کر، مگو کم بھائی تو گوارزت۔ کئے انچو زیادہ محنت کنگا ہے نا؟ گڑا آئی ءَ ساحر صاحب بس کن، اشکو دلا کاری سے چیا؟ چی تو گوارزت کے؟ ارے مرگو انچو چوکا۔ گوشگ ءِ مقصد چی، آئی ءِ میل ملاپ ہمینچو نہ بیتا کہ آئی ءَ گڑا ادا لالا میں اے کمپانا چو پچ بیتا وقتا نا، ایک انی تنکی تا من سرا من تی سرا، گڑا انی تریگے لو، پتے گوار لو، من پتا یک گوارے بیتا، دو برات بیتا، امام بخش، رحمت اللہ پتے یکے، منی پت بیتا، گوار یکے بیتا۔ گڑا بتا من وتی گوار انت جو چاہرتے، وتی گوار لوگ تک نہ شتا۔ سمجھتے؟ گڑا چو شی مارو کئی لوگ درنجوکے؟ اے مارو وتی لوگ۔ وقت انت برزا لوگ تو۔ مریم۔ مریم، اپدا ما وتی برادت کا پیکو تا۔ لوگ دیما اوشتاتگ تا، اچانک شتا۔ انہ نہ شتا، میں کمپانا کے ظاہر بیتا، شی سیڑھی۔ شی جمو مگو، شی مارو کئی لوگ سر درنجوکے منگو ابا۔ اے لوگ توبہ وتی کہ ما توبہ گوشتا نا۔ ابا اے لوگ توبہ کہ۔ اے گندہ ہو، اے توبہ وتی لوگ ہے، تو نہیں تا ابا، شی من نہیں تا۔ چلو شوقی انسان بیتگا یار، واللہ۔ شاعری نیمگا ناکو مراد ساحر ءِ مرا، حسن علی حسن تئی وانگ ءِ انداز، تئی کہ استیں۔ تو ظاہر ہے، اے مزنیں ہستیانی میان ءَ نشتگ ءُ پاد اتکگ ءُ تئی لوگ ءِ تہا بوتگ آں، ظفر علی ظفر ءِ، گنی نقش ءِ، واجہ مراد ساحر ءِ۔ مراد ساحر ءِ کتاب تئی دیما ایں۔ تو وتی پسند ءِ کہ ہما نظم یا غزل ترا دوست بیت تو ساحر ءِ چے وشیں کہ آئی شاعری بابت اگاں من وتی ہما دل ءِ گپ ءَ بجناں، منا ساحر صاحب ءِ ہر شعر دوست بی، ہما یکیں وڑا پدا منا دوست بی۔ آئی ءِ غزل بہ باں یا نظم بہ باں، بلے برے برے مردم چاڑی ءَ کہ کئیت چیزے وانی، آئی ءِ پدا کیفیت ہم دگرے۔ تو منا سک باز نظم کہ استیں ساحر صاحب ءِ متاثر کناں۔ نیشتو کہ انچو کہ یک نظمے آئی ءِ کہ اے پاک ذاتیں لم یزل۔ اے پاک ذاتیں لم یزل۔ عمرے یک بہرے قیمتی من گوں حیالاں کت پدی۔ برورد اندوہ مجتی۔ عمرے یک بہرے قیمتی من گوں حیالاں کت پدی۔ برورد اندوہ مجتی۔ بژنیگ و حیران منتگاں، چہ ہمبلاں سر سستگاں۔ واہ، واہ۔ پہکا مروچی ایوکاں ہچ گونگا پیم نباں۔ چاگرد ءَ زوراکیں منی چو دابہا بے ہو بنی، پہ بے متی و بے سری درست پہ وتی حالا گل انت۔ درست پہ وتی حالا گل انت، زوراکیں چاگرد ءِ عذاب، رنجانی برانزاں دل کباب، چو کہ منینگا بے حساب۔ واہ۔ درست آدم ءِ اوبادگ انت۔ درست آدم ءِ اوبادگ انت، چیزے اشاں ہان وادگ انت، لہتین سردار زادگ انت۔ کوشا پہ ایردست و نزورانی مدام اوشتاتگ انت۔ بید ءِ اشاں اے ایندگا، بید ءِ اشاں اے ایندگا درست برہنگ و بے وردن و پاداں شپا در ماندگ انت۔ درست آدم ءِ اوبادگ انت۔ درست آدم ءِ اوبادگ انت۔ من گوں حیالانی رما وشبار چہ بازیں غما، ارز و سماوات ءِ شما تیر وارتگیں مرگے وڑا، زند ءِ مزن شانیں پڑا پہ ترمپے آپا ترونگل و سنگرتگینا تلوساں۔ واہ، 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 واہ۔ پہ مہلبیں چینکے زراں من سک پدرد و بے وساں۔ سک پدرد۔ من سک پدرد و بے وساں، اے پاک ذاتیں لم یزل، حق ءِ وکیل اے عز و جل، بے مٹ و یکتا اچ ازل، سازوکیں پہ زندا اجل۔ اے یکیں گپا در حسل، پکرا منا داتگ چگل، وارینت چیا چو شر حمل؟ وارینت چیا چو شر حمل، وشحال انت پرچیا شتل؟ آدراہ کدی بیت جور ول؟ آدراہ کدی بیت جور ول، کد بیت اے دنیا بدل؟ اے پاک ذاتیں لم یزل، حق ءِ وکیل اے عز و جل۔ واہ، واہ، واہ۔ اچھا، ساحر ءِ شاعری ءَ ما وانیں، ساحر ءِ چپ و چاگرد ءِ زند ءِ شاعری ءِ توکا مارا گندگا کہ یک رندے تو قصہ کتگ کہ ہمے دمکا کہ ساحر روت کہ اے دمکا آپ ہمینچو باز تو سنگ ایر کرتا۔ تو چہ قصہ اے ساحر ءِ لوگ دمکے۔ آودا کہ استیں اکثر ہمے وڑا بیتا کہ مئے بلوچ علاقہ انت ہمے وڑیں نا، لیاری بی، گلی مار بی، دگہ جاگے بی، تو اکثر ہما گٹر کہ استیں بند ما، آپ تالان ما، اور ساحر ءِ دمکا ہوں ہمے لوگ پشتا کہ ہمے راہ چہ کئیت وتی گیٹا لوگ ءَ پتری، ہمے راہ کہ استیں ہر وہدا انچو گہتا بیتا۔ گڑا یک روچ من ساحر گون پیداگاں، ساحر پیسرا و من رندا، نی ہمدا اتکیں اشکیں گٹرے آپے لیگارے آپے تالانے روگا راہ نے، انچکیں انچکیں بلاکاں سنگاں ایر کتگاں مردماں سٹک جننت رواں ادا اودا آستے آستے دانکہ ساحر ہم چو کنان انت رو نی منا چو نی ساحر کماشیں مردے لوگ راہ اے وڑا ایں۔ گڑا ادا منا یاد ات ساحر شعرے۔ ساحرا کہ اے درد کور کہ گواز انت۔ گڑا ما گیٹا کہ پتر گئے تو من واجہ ترا من تئی حالتا من گنداں من تئی شعر یاد کئے۔ کجام شعر؟ من گو ہمے نوشیں منی کاشیں کڈکے راہ انت۔ اگاں تو کائے دلا شریا بچار بے۔ واہ، واہ۔ من گوشت تو اے شعر بلکہ ہمے واسطہ نہ لکھتا، من وہی واسطہ نہ لکھتا، بلے ہو ہمدا شر ہے شعر۔ بالکل فٹ ہے۔ ساحر اے وڑی بازیں کسانی کسانی ساحر ہے، اچھا، نواسگ میں کرا عبید نشتا نا۔ عبید تو، جی۔ تو وخیر، آئیے پشپری زرتا ہو، شعر نبشتہ کنگا ہے، لکھگا ہے، اور عبید ہم کستے انجمن ہے، ذمہ داری وتی کوپگا زرتا تو انو آئیے کارمستر ہے انجمن ہے۔ بلے یک جستے ادا المی ہے کستے میں چاروک گوشداروک کستے یہ جستا الما کنا کہ واجہ مراد ساحر ہے کستے نواسگاں، آئیے چکاں، آیاں اے ادبی لبزانکی اے ڈبہ وتی کوپگاں چوشیں مردمے است کہ ترا چہ ابید دگہ است کہ نوکیں پدریچ ءِ توکا آئی ءَ گوں شعر و ادب ءَ گوں نزیکی است؟ یک چیزے اسحاق جان، ہمے دوست دارگیں چیزانی، زبان ءِ دوست دارگیں، کتابانی دوست دارگیں۔ دگہ یک چیزے آئی ءَ را کہ استیں ما ساچشت گوشیں، تخلیق گوشیں۔ تخلیق کار مئے ساحر چکانی توکا تخلیق کار نیست، اے ادبی لحاظ ءَ بگندے۔ البتہ ساحر یک چکے آئی نام نور بخشیں، آئی ءَ گوں پینٹنگ ءَ باز دلچسپی است۔ اچھا، واہ۔ او ساحر زند ءَ آئی ءَ کہ استیں ہمے فوٹو اکثر و بیشتر انچیں فوٹو میراڈونا ہے یا انچیں مزنیں کھلاڑی ہے چیزے، یہ کسان بیتا نور، گڑا ایشی ہما وقت شروع کتا، گڑا ایشی کہ چیک تو ساحرہ کہ دیستگیں چی چی گڑا گڑے تا کہ تو باز کمال بنائینے۔ ساچشتی بودی، ہاں۔ او، انی تو ہما لوگا کہ ساحر ہے تو ہما فوٹو کو دیستگا یا ہمیں بچکا بنائیتا۔ اچھا، ہمیں ساحر جندے فوٹو ہی، ہاں۔ یہ بچکا بنائے۔ نور بخشا۔ نور بخشا۔ نور بخشا جوڑ کتا۔ زبردست، زبردست۔ تو نور بخش تہا یہ ہستیں کم کہ مزن تخلیقی صلاحیت ما یہ رگوشیں، بلے زندیں، چاگردیں، مردمانی معاشی پرابلم، اے دگر، آ دگر باز ہستاں، بازیں وقتاں کہ ہستیں، اے ہما جذبہ و ہما چے چیر تری۔ صحیح۔ تو نور ءِ بھی ہمے وڑیں قصہ ہے۔ صحیح۔ کہ آئی ءَ را انچو ٹائم نہیں کہ آ وقت۔ ادبی حلقہاں توکا بچار مئے کرا لبزانکی ادارگ مردم کار کنگا، بلے چوشیں ساحر ءِ وڑیں مردمانی سال روچ بے تواری ءَ گوزی رو۔ تو ای نمارا ایشی توکا ما و شما درست میاریگ نہ ایں۔ یہ چی اے ایسا کہ یک عجبیں یک چی، مطلب گپے کہ وہدے سید ءِ سال روچ کاہاں ما گوادر نیمگا چاریں، عطا شاد ءِ سال روچ کاہاں ما تربت نیمگا چاریں، ساحر ءِ کہ سال روچ بی مردم کراچی نیمگا چاریں، اے یک باز عجیبیں سلسلہ اے۔ حالانکہ درست پہ بلوچی ءَ ادوک بیتگاں، پہ بلوچی لبزانک ءَ ادوک بیتگاں، ہماہانی واسطہ آیاں پوریں وتی زند بخشاتا، آیاں کہ استیں وتی جند ءَ را، وتی فیملی ءَ را بلکہ کم ٹائم داتا، بلوچی ءَ را گیشتر وقت داتا۔ تو ساحر ہم ہمے کارستانی تہا یک کارستے۔ اے درستانی سرا فرض ہے، پرچا کہ مراد ساحر گلی مارے شاعر و نہیں۔ مراد ساحر کسے کراچی ءِ شاعر نہیں۔ دنیا کہ بلوچی نشتہ، ہر جگہ کہ بلوچی نشتہ، آ وتی زبان ءَ سرپد بی ونت کنتے، ساحر ہمائی شاعر ہے۔ تو دنیا ءِ بلوچانی شاعر ہے۔ ادا مارا ودار کنگ نہ لوٹی کہ کئے آئی سال روچا داریت تو کئے کہ استیں چے کنت۔ باید ہمشیں کہ مئے ہمینچو ادارہ استاں، گل استاں، اکیڈمیز استاں، چیز استاں، اے گپا را بماراں اور مرچی سک باز ضرورت ہیں ساک، مرچی یہ ٹیکنالوجی دور ءَ کہ مئے ورنا، مئے گونڈو پاد اتکگ انت تو آیانی کرا مختلفیں راہ استاں مرچی آ ٹیکنالوجی ذریعہ یا یوٹیوب ذریعہ یا سوشل میڈیا ذریعہ یا دگہ چیزاں۔ آ کسے ہر چیزا چہ واقف بہ گئے، دنیا چہ روشناس بہ گئے۔ آ اگاں یک چیزے چہ واقف نہ آ، چہ وتی ہیروزاں، وتی مردماں، چہ وتی بامرداں، چہ وتی کارستاں، آ کہ استیں، آیانی چماں اندیم آئیں درست۔ مئے درستانی اے فرض ایں، گلانی اوں فرض ایں، فردی حوالے اوں مئے سرا اے فرض بی کہ ما وتی ہمے بامرداں، ہمے کارستاں، اشانی سال روچا بداریں و نوکیں پدریچا را ما کہ استیں، اشاں چہ روشناس بکنائینیں کہ اے مردم کئے بیتگاں، اشانی کردار چے بیتا، چونیں وقت و حالاتانی تہا۔ انی مولا بچک سیٹنگ بیگا بیتا۔ من تری پر لڈت اشتا کاٹورا، چکا سالا، او وت اتکا ادا، برات کرا۔ گوشی، بیا ابا بیا کاٹورا، گڑا انچو مولا چکا سیر بی ما شتے۔ گاڑی زرتے برے، شتے، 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 مرو کجا اتکا؟ روے، روے، مرو جاگہ نرسی۔ گڑا یک رندے سم تو گوار لوگا شو سی۔ یک رندے شتا۔ ہاں۔ دعوت دے گا شتا۔ دعوت دے گا۔ ساحر طبیعت مرو، انچو ہاں، انچو بیتا۔ ہاں، ہاں۔ ہاں، مردم نہ یک ٹیمے و انچینی بیتا، شی مراد ساحر کسے مئے شاید پیدائش پیسر ساحر صاحب سائیکلے گون بیتا۔ سائیکل؟ ہاں۔ موٹر سائیکل گون بیتا کہ؟ ہاں۔ گوشی، ادا وتی دمکا کہ پترتا، آئی ءَ را بند کتگے اور باز ٹائم ءَ کسے آئی توار چینے تاکہ مردم سہی مبا ساحر اتکا لوگا۔ یعنی ہمچو بے توار مردم۔ اے گپ راست ہے؟ سائیکل کا من سہی نہ آں۔ موٹر سائیکل۔ موٹر سائیکل گون بیتا، ویسپا گون بیتگے۔ گڑا اودا چہ کار شتا، میں موٹر سائیکل سرا پدا رند، انگا پہ وفات بھی موٹر سائیکل بھی ایرا۔ ویسپا۔ ہاں، ویسپا بیتگے گڑا۔ کارا ما ٹائم کہ رشین ایمبیسی کارا تا ویسپا سرا شتا، ویسپا سرا شتا، اتکا، شتا اتکا۔ سنگتی بیتگے، دگہ ذاتے صدر بیتا، او ویسپا چنہ کارا بیتا، نام کا یوسف۔ انکل یوسف۔ گڑا آئی کرا اگا ادا پارک بیتا نا، چھٹی بیتا، گڑا صبح شتا۔ انکل کے، امود انکل یوسف کرا، گڑا مغرب بیتا۔ اردو اسپیکنگ بیتا۔ آ، اردو بیتا، بلے من پتہ شر سنگتی بیتا۔ ہما یہ گما لوگ ءِ ذمہ داری وتی کہ سجیں کہ گون بوتا، یہ جندا سجیں ذمہ داری ناکو ساحرہ وتا گون بوتا، لوگ ءِ ذمہ داری ہرچ درچ یہ جندے بوتا۔ ما ادگہ من برات دی کسان بیتگاں، لوگ ءِ ہرچے خرچے درچے منا داتگے۔ نی منی پتا نزانتا پلان چیز قیمت چنچکے، چنچکا ملی۔ ہاں۔ اے من بیتگاں۔ دننگا تک منا۔ دننگا تک منا۔ سم، یک رندے سبا آت نا۔ سبا دشتیاری مئے لوگ اتکا بیتا نا۔ گڑا پتا جوان گوشی، سبا نگنے دئے، من گو شہر رمضان ماہی ءَ۔ گڑا منا داتے 500 پر چچم گو ابا۔ آ وقت انگہ چیز سستا ہے، وہ ہچ نہ بی، اشی انچو چیز گرانے، من گو ہاو۔ چیز گڑا تو چی بنائینے؟ من گو ابا من جنگا بنائینا، قورمہ مورمہ بنائینا، بریانی بنائینا۔ گڑا من 2000 کلدار دا۔ آ کہ 2000 باز۔ باز جی، ہاں۔ نی مہمانی سبا یکے، یکے غنی نقشہ، یکے منی پتا۔ رمضان ماہ دبوج اسم ہمدا بیتا، دبوج کتے۔ بیا ابا۔ بیا ابا۔ اے ساحر نماسگی۔ نماسگی۔ ایشی نام کئے؟ محمد حسین۔ محمد حسین۔ محمد حسین وانگا تو؟ ہاں۔ ہاں، انشاءاللہ۔ تو بھی شاعری بے؟ نی، انچو نا، منی پتا سم چیز چو زیبدا پیسے چیزی بیت منا داتگے۔ عید بیت مشتا ابا عید تی چو گد لوٹنا بچائیے چیا۔ گوشے عید چیے عید؟ من پتا گوشتا۔ ہاں، ہاں۔ چیے عید؟ مشتا ابا گونڈو گد لوٹنا۔ گوشے عید نے۔ عید مکن نے بدا۔ من گڑا گد وت گتا، وت دوتکا تیار کتا، مشا ابا ایشاں چکو عید گد لوٹاں۔ نے وت گورای نہ کتا، نے چکا نے بھی نہ آتگی۔ او ہوشت من کہ عید نے، عید۔ عام روچ۔ اہمیت نہ آتگی۔ شاد ہے شب بند کہ عید روچ۔ ہمیں عید کی آسان ڈولا۔ ہمیں پہ ویسپا چہ من یاد ات، واقعہ کسانی کچھ بے حال مکناں، ویسپا اتنا اے رشین ایمبیسی ءَ کہ کارا بیتگاں، ادا کسے ماسٹر حاجی امام بخش صاحب کہ آئی وتی نزدیک سیادی ہم بیتا اور سنگت ہم بیتا، باز کلوز بیتا۔ ہاں، ہاں۔ ہمودا کارا بیتا۔ چونکہ واجہ ساحر ءِ کرا ویسپا بیتا، ویسپا سرا شتا۔ صحیح۔ ماسٹر اش کرا ویسپا و اسکوٹر نہ بیتا، بسا شتا۔ اچھا، گوشی ایمبیسی ءِ یعنی ڈیوٹی جو ٹائم بیتا، آئی سرا ہچ کمپرومائز نہ بیتا۔ ہاں۔ یعنی ترا فکس ٹائم ہوتی ڈیوٹی رسگی۔ رسگی۔ تو اے چیزا اے باز کانشیس بیتگاں۔ چی یک روچے ساحر صاحب کستے مین روڈ ءَ درکئے، حاجی امام بخش اوشتاتا چیا بس اسٹاپ ءَ۔ گڑا حاجی امام بخش صاحب آئی ءَ را گوشی کہ تو ساحر شر تو اتکے، مرچی من لیٹ آں، واقعی بس بارے کدی بیت۔ تو چونکا منا برگوں۔ ہاں۔ گوشی کجا؟ گوشی ہمدا کار ءَ روگے ما، ہمدا برگوں۔ گوشی اگاں ما میتکیں اور تو چے کتگا؟ گوشی اگاں تو میتکیں اور ما بسا اتکگ اتاں، گوشی گڑا بسا بیا۔ شتا اور نہ برتگے۔ اے لاتے آئی اصول بیتگا۔ آئی طبیعت بیتا۔ باز یادگار ہے۔ ما گپا دیما برا کنے۔ ما ناکو کمرہ پیش داریں اور جگہ پیش داریں، پورے لوگے کستے لوکیشن شمارا چاروکاں گوشداروکاں پیش داریں۔ تئی حالا مئے کرا نوکیں پدریچ کہ آہگا ہیں، اے کہ شاعری بوہگا ہیں، تو چو مارے کہ اے مئے اے سینئریں شاعراں آہانی کرداں یا آہانی تخلیقانی رندگیری چہ حد تک بوہگا ہے؟ چو مطلب گندگا کیت کہ آہانا براہ راست اے شبیہ یا شکل ظاہریں شاعری ہے توکا؟ اسحاق بچار، ہرچ تخلیق کارے، ہرچ شاعرے وتی یک آئی ءِ یک رنگے بی، وتی یک دروشمے بی۔ و پدا وقت و حالات کہ استیں، ہمائی مطابق آ وتی اظہار ءَ کن۔ ظاہر ہے مراد ساحر ءَ کہ ہما وقت ءَ شاعری کتا، یا ظفر علی ظفر ءَ ہما وقت ءَ کتا، گل خان نصیر ءَ کتا، سید ءَ کتا۔ آیانی وتی وقت بیتگاں، وتی حالات بیتگاں، وتی یک آیانی مینٹل اپروچ ہی بیتا۔ صحیح۔ تو ہمائی مطابق آیاں وتی اظہار کتا و بھرپور اظہار کتا۔ بالکل۔ اگر تو گوشے کہ مروچیگیں نوکیں مئے پدریچ کہ ہستیں، کجام حد تک متاثر ہیں؟ آ 100% متاثر ہیں اے واسطہ کہ اگر آہاں شاعری مکتیں، لبز اے وڑا کہ ہستیں مپاریزے تو دیما میا آورتین انت، آیاں کہ ہستیں وتی اظہار چو شاعری رنگا مکتیں، مروچی بلکہ مئے کہ اے مرچیگیں پدریچ کہ ہما شاعری کنیں، اے بلکہ اے کت مکتیں۔ صحیح۔ بلے چونکہ آہاں ہما وقتا نی ہر چیزے کہ بی آ وتی ہما عملا چہ ارتقائی عملا چہ گوزان و دیمان آیان و پرشان و گیش بیان و، بلے آئی تہا یک چیزے کہ وشتریں گپے آ ایش ایں کہ مروچیگیں پدریچ کہ استیں، آئی ءَ گیشتر مطلب دیمروی کتا۔ آئی ءِ اظہار ءَ تو گندے، آئی ءِ چیا تو زانے آ گوں پختگی ءَ کہ استیں، ہما چیزانا، ہما شاعری ءَ را، وتی عمل ءَ را، آ گوں جوانیں رنگی ءَ کہ استیں دیما آرگ ءَ۔ ما اگاں بگشاں کہ مرچی یکے اگاں گل خان ءِ وڑا شاعری کنگ ءَ نہ کنگ ءَ، گڑا اے یک عجبیں جستے بی، پرچا کہ گل خان ءِ وتی دورے بیتا، آئی ءِ وتی دور ءِ ہما ضرورت بیتگاں۔ آئی ءَ وتی یک خیالے بیتا، تو آئی ءَ وتی وڑا اظہار کتا، آ وقت ءِ ضرورت بیتا۔ صحیح۔ مروچیگیں کہ ورنا مئے شاعری کنگیں، آئی ءِ وقت ءِ ضرورت ہے۔ بلے یک چیزے کہ مارا را کہ سک باز متاثر کن، آ ایشیں کہ آ گوں وتی زمین ءَ، گوں وتی راج ءَ، گوں وتی دود ربیدگ ءَ نہ سستا، مرچیگیں ورنا ہوں۔ واہ، واہ۔ آ ہوں ہمودا ایں۔ صحیح۔ تو اے یک مشترکیں گپے کہ استیں مارا دیما گندگ۔ صحیح۔ واجہ ساحر ءِ نظم زند ءِ مچکدگ۔ جی پہ زند ءِ مچکدگ، پہ ہزار گنجیں امیتاں گوں نہالانی کشگ۔ دیر بنیں چاتاں چہ سارت و وشیں آپ ءِ درکنگ۔ پاچنی مشکاں نزوریں کوپگانی چیر دئیگ۔ دوزہی گرم و لوارا بے سواسا راہ جنگ۔ جان ءِ اید ءِ مچلگ۔ ترونگلیں آپ ءِ دئیگ۔ سولیں گونگانی ردگ۔ پہ ہمے رنگا اے دراجیں کرن گنجیں سال و ماہ و روچ شپ۔ سکیا چہ دل دکپ، گرمیں ارسانی ژلپ، بے مراد و سیت و نپ۔ زند نازاکیں چہ رنجاں کدہت دپ ماں دپ۔ نی سرتکگ کہ حسابی روچ ناہ ءِ مدتا۔ لاتے ڈنگاں اے وتا، شور کتگ وت ماں وتا۔ نیتش کرتگ برنت مئے عمر ءِ مزد ءِ برکتا۔ اے منی امبل، برو دنگاں ہمے حالا بدے۔ سست بیان انت گام شمئے ترندیں چیا چک و پدیت۔ نئے کہ مئے بالاد پٹکینت، نئے کہ لکن دست بئے۔ اے دو سر داریت اگاں چو یک کشا سوب کنیت، یک کرنی بے حسابیں زرتگیں واما دیت۔ منت وار۔ گپ و سک بازاں، مراد ساحر ءِ شخصیت، آئی ءِ زند، آئی ءِ شاعری ءِ سرا بازیں تکاں یک حدے ءَ من تو جہد کت کہ آہاں کہ استیں دیما بیاریں وتی نوکیں پدریچ ءَ لبزانکی مردماں۔ آشنا مئے مقصد ہم ہمیش ات کہ ما اے وڑیں شخصیت ءَ وتی راج ءَ آشنا بکنائینیں۔ ہما مردم کہ آ ایشانی بابت ءَ نزاناں سبب، بلے انگت ءَ سک باز گپاں بوت کن کہ پش کپاں آئی توکا۔ ما اے نیاد ءَ دیمترا ہم کنیں، غنی نقش ءِ بابت ءَ چہ پروگرامے کنیں، واجہ ظفر علی ظفر ءِ بابت ءَ، ہما کہ چہ آہانی جند ونوں مارا دست نہ کپاں، آہانی یاد پش کپتگاں مئے کرا۔ یاد پش کپتگ۔ مردمانی کرا ہمے یاد، ہمے یاداں کہ استیں تازہ کنیں۔ ما حسن جان تئی سک باز دل ءِ جہلانکی ءَ گوں منتواراں کہ تو یک مزنیں ڈبہ ءَ وتی کوپگاں زرتگ ات و منا کہ استیں ساحر ءِ لوگ ءَ، آئی ءِ جاگہ ءَ، آئی ءِ یاداں گوں کہ استیں، منا نہ بلکہ پوریں قوم ءَ بلکہ راج ءَ تو آشنا کنائیں۔ یک رندے پدا گوں دل ءِ جہلانکی ءَ تئی منتواراں۔ مہربانی اسحاق جان، ما بلکہ تئی منتواراں کہ تو مارا انچو وہد دات و من اے قابل نیاں کہ ما مراد ساحر ءَ کلی ٹوٹلی تئی دیما کہ استے پیش کت بکناں۔ ساحر ءِ وتی یک شخصیتے، وتی آئی ءِ یک زندے کہ آئی ءَ گوازینتا و پدا آئی ءِ وتی یک تخلیقی عملے کہ آ سک باز برزیں، آ گوما پاسگ ہوں نہ بی۔ اگاں بگشاں کہ آئی ءِ تخلیق بارے ما گپ کناں، آئی ءِ افسانہ بارے، آئی ءِ رجانک بارے ما گپ کناں، یا آئی ءِ شاعری ایں، تو منی کارے نہیں، بلے تو ہمینچو وقت کہ داتگا، اے وقت تہا کہ استیں مارا سک باز وشی بیت و ما امید داریں کہ مطلب تئی وڑیں سنگت کہ استیں، اگر دگہ کسے اگاں اے وڑیں کارے بکنت، ما وتی وتی دمگانی تہا سنگت کہ استاں کہ وتی ہما کوہنیں بامرداں و کارستاں انچو بشوہازنت و دیما بیاراں، تو اے باز جوانیں اور وشیں گپے بی۔ ما ہوں تئی دل ءِ جہلانکی ءَ تئی منت وار۔ جی، شرپمندیں گوشداروک چاروکاں، شپ ءِ مرچیگیں مجلس مئے نیاد گوں واجہ حسن علی حسن ءَ گپ و تران بوت، واجہ مراد ساحر ءِ جنک بی بی جمیلہ ءِ گوما گپ و تران بوت۔ شما اے سجہیں قصہ و داستان اشکتگ کہ یک شاعرے ءِ زند، آئی ءِ زند ءِ چپ و چاگرد ءَ، آئی ءِ شپ و روچ چون گوزاں، مردمانی گوما آئی ءِ نند و نیاد چون بیت۔ مئے اصل مقصد ہمیش ات کہ ما یک شاعرے ءِ، ہما شاعر کہ بلوچی زبان ءِ ہما درپشوکیں نام انت کہ آئی ءِ اے دوئیں دانک منی آئی ءِ پجار ءَ، آئی ءِ بالاد ءَ کسے ڈسکرائب کت نہ کناں، آئی ءَ آ وڑا ظاہر کت نہ کناں، بلے من و حسن علی حسن ءَ جہد کت کہ آئی ءِ شخصیت ءِ لہتے انچیں تکاں کہ آ مردمانی دیما اندیماں ظاہر نہ انت، ما آناں شمے دیما بیاریں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں آباد ءِ میار و باہوٹ۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔